میوان کو خلک باجر دوکه هشت هیف بوش بیکاری بیچاره ببو بله و بونا 4 پروژه مازن بازرگانی کو ایک جوان مولک و مارکت اکتدایه او ایک بو جوان 400 کسین شانسی کار الویرب دست بکوید. ظروف كردستان بيقا هنا خوشة شغل نينا بس الحمد لله بيقا بالشغل بوم الفيري فبي الحمد لله شم دهاتي جبينو مالي مال خو ببري فبم دبنج روجين بوريدا کو 4 پروژه مازن کو 2 جوان اوتیل بونو یک جی مولک مازن دیسان یاریگه که نیف دولتی بو به تایبتی اوتیل و موله به کمی هر یک جوان پتری 300 کسان تا دگهی 1000 کسان جی دل کار کن اوه جی دی رجا بیکاریه کم کتن ویگو ویجی یعنی دی مهیا پروژه اشین بجمتش 500-600 کسا پتر دیده کار کن کارفورها دو کرن ویگو وی 300-400 نفر لویری کار کن یعنی اوه تشتاکه کتبیجی مثلا دلیوا کاریه بو گنج ما بو مهندسی ما بو هر کسی که مساحه ما شوفیر ما بو هر کسی که پارێزگاها دوک نتنێ قەیرانە ئابووری و سیاسی و شەڕی بۆ ئەگەرێ زێدەبوونا بێکاریە کو پارسال لە هەرێما کوردستانê 14 سەدێ بوو پارێزگاها دوکê jî 16 سەدێ بوو hatina jimareka zora derbederan jî ku zorbeyê wan kirêkariyê dikin cuda ji kirêkarên biyanî û penaberan rêja bêkariyê hêşta jî zêde bû ji ber vê jî dihête dîtin ku çareya vê rewşê kertê taybet e. دەستپێشخەریت باشێت تێن وەکر ناوان پرۆژێت مەزن وەک یاریگاها زاخ و فاملی ماچەدی پرۆژێدی ڕێژێکا زۆرا کرێکارا دێتە کاری لە دەفخ و ئەvە تشتێکی گەلێکی باشێت vê قەیرانەدا سەرەڕای vê قەیرانە هەی ev proje umêdekê didene ew in tanûke çavê wan li derfeteka karî yan jî karekê baştir. Hatina kirêkarên biyanî û derbeder û penaberan bu herêma Kurdistanê rêja bêkariyê doqat û sêqat bilind kir. Ev serbarî wan kêşa qeyranên siyasî û aborî û şerriya yanûke herêma Kurdistanê têda. Dihête dîtin ku di nûke da kerdê taybet dişêdin rolê rizgarkerî bibînîtin. Yusuf Ehmed Rodaw, Dûk.